گهر کي پٽين ٿا، مان کي ڌڪ، ڪهاڙيون، انصاف مان جو ڪيو الله کي منهنجي مان جي عدالت ڪيو مان نڌڻڪي آهيان صفا ڪوئي به ڪونهي منهنجو الله کان سوا. منهنجا لوڙها پٽي صبح منهنجي گهر کي باهه ڏني ٿني لوڙهي کي. نه ڳوٺ فيض من جو. سلمان، فريد، عمران، فيضو. اهي ڇا ٿا چون؟ اهي چون ٿا بس تنهنجو گهر ئي نه آهي تون نڪر. مان کي. زمين ماپ ڪئي اٿئون؟ نه نه ماپ به تپيدار نه ٿو اچي نه ڪونهي لڪو کاتو. پوء بغير ماپ جي تنهنجي گهر کي پٽرائين ٿو؟ بس مانجي گهر کي ڳوٺ پٽين ٿا ڳوٺ ڏاڍو ڪهڙو آ آهي. ڳوٺ؟ ڳوٺ فيض محمد با. فيض محمد ڪهڙي هنڌ کان آيو؟ سکر واهه کان. سکر واهه تي ويٺا معنيٰ ڳوٺ فيض محمد جي اڳتي ايندي. بس مانجي منهنجي انصاف عدالت ڪيو. مان ننڌڻڪي منهنجو پٽ ويچارو پرديس تي مڙس اٻوجهه ويٺو ٿو ڏسي. صبح به اچي مان کي ڌڪ، منهنجي لوڙهي کي باهه، منهنجي ٻچن کي ڌڪ. بس پوء ڏاڍا آهن ابا. اهڙو اطلاع تو ڏنو آهي ڪنهن پوليس کي؟ ها وئي هيم ٿاڻي تي ڏهه چڪر وئي هيان چوڪي تي هت ڊي ايس پي ڏي آئي ڪهڙي هيان. ٿاڻي چوڪي تي؟ او گلاب شاهه واري چوڪي. سندر ڀٽي ٿاڻو. ها ها.